جی درہبات، یک دستبندی چہ بلوچ راجا۔ منی وشدلی دستبندی اشی انت کہ مروچاں ما شما درستاں گندگ انت، حقیقتیں گپ ایت کہ وہداں انچوک کنسر، سرطان نہ بوتگ، مروچاں سک باز انت، سک۔ خاص ہما مشمئے ہند و دمگان، ہما کپا۔ کسہ ای وڑا انت کہ ہمے کنسر و سرطان چہ کجا کئیت؟ ایشی ء مزنیں مزنیں پٹ لوٹ بیتگ، بلے پرے ہاترا کہ مئے مسلمانی ملک انت، گوں مردمانی باوران، گوں مردمانی جاوران اے نہ لگ انت و بازینے اے گپاں نہ گوشنت۔ و آ گپ ایشی انت، نگنے کہ شما مروچاں گرگ ایت، پیسرا وہداں مردماں تنور بیتگ، وت نگن پتکگ و بلے کسہ ادانے کہ اے نگنے کہ ما و شما اے چہ ڈنا گرگین، ہمینچوک بگرے کہ ممانیت پہ باندا پوشی۔ پرچی اے نگن مانیت، اشی پوسیت، اے شونزک کنت، شونزک جنت۔ اے شونزک ما مئے بازیں بلوچی شونزا گو چہ بلو، انگریزی بلو، ہما مئے بلوچی سبز انت۔ بلوچی شونز انگریزی گرین انت۔ نانی کہ پوسی مانیت شونز بیت، گرین بیت۔ یک جاگاہے شما گندے اداں ودا نہ، ایشی سمبے، سم بی، سم۔ ہمشی انت کہ ترا کنسر دنت۔ ہمشی انت کہ تو اگر اے نانان مروچاں یایاں لہتے دگہ مزنیں بزنس کنن، اے نانانا چہ لوگانی دپا پہ چہ مردمان گرند۔ و پدا ایشرا دگہ جاگاہا مردمان واریننت۔ نو اے کہ تو نگنا وتی بہا بکنے، تو چونت مردما کنسر و سرطان دئیگے۔ دزبندی ایش انت کہ امینچو نگن بگرے کہ شما زانیت کہ ورگ بیت۔ اگر نگنی مانیت، اے نگنا دور بدئیت۔ واللہ باللہ ثوابی کمترین چشی کہ تو دگہ مردمی یا کنسر بدئیے، چہ دگہ مردمی را تو سرطان بدئیے۔ مئے مسلمانی ملکان یہ حبران، یہ چیزان کہ مزنیں مزنیں پٹ لوٹ بیتن نہ کنن کہ مئے مردم باور انت، مردمانا دین و مذہب، مسلمانا اسلام آوانا باور انت و اگر ما چو بگوشین بلکن مکنند یا وشش مبیت، بلے بچاید مورال اخلاقی گپ انت۔ تو پہ کسانکیں زرے کہ نانا کہ پوستگن، شونزکش جتہ، تو بہائی بکنے، تو میلیاردر و نبے، میلیونر و نبے، بلے تو چونت مردم کنسر دئے۔ نو منی دزبندی ایشی کہ این نگنانا ہمینچو بگیری کہ ورگ بی۔ اگر مانیت، بدئیتی آشکالیا، آشکالی توکی بکنیت، دوری بدئیت۔ شانم ایر مکنیت کہ بہاش کنیت۔ پچیشی کنسر دنت۔ دگہ مروچاں شما زانے کود، ہمے کہ سبزی و درچک و داران مشمے آنگو کود جنن۔ اے کودان کیمیکال، کیمیکال یعنی سمب۔ اے سبزی کہ مردمانی ورنت، ہر چیز آوان کود دگن کہ مستر بی بی، شرتر برودی، ایشی کیمیکال بی، ایشی سرطان یارید، ایشی کنسر یارید۔ نو گپ ادانیں کہ ما انسان ہم تونیں کموکیں اثری وتی دگہ انسانانا اگر کمک نکنیں، بلے تہلانکش مدئیں۔ تو اے نگنا بہا بکنے، یعنی کہ تو یک کر کنسر داتا۔ پلیز، ایشی یک نامی ہے خاصیں کہ من چوشیں نامانی سرا کپ کنم مدام۔ چو انگریزی جاگہ یک شریں نامی، مثلاً یا شریں چیزی گوشتگ، باز مردم اے نامان یاد کنت کہ زانگ ببیت کسی پلان کسی ناما گپتہ، گڑا اے گپ راست انت، تچک انت۔ بلے من چہ اے چیزاں کپ کنم۔ ہو، فویرباخ و برشت و نزانم آلبرت اینشتین نام مردم نبیت کہ من بشموشی، بلے اے اصطلاح واژہ، اے چست ایران، یعنی من کپ کنوں کہ اے نوع سمبی کہ ہمیں نداناں چی سیونے۔ نو منی دزبندی ہمشی انت کہ بچہ آزات ملکان توکا چوشیں نان نگن نیستیں کہ کرکی بیت۔ یعنی شان آ جنجال نیست۔ یہ جنجال گیشتر ہما ملکان انت مشمئے۔ نو دست بندی انت کہ راہ مچ انت۔ کمتر بگریت۔ اگر نہ دوری بدئیت کہ ثوابی کمتر چہ اشی انت کہ تو اے نانا بدارے بہائی بکنے۔ پلیز انسان انسانیت ء کمک بکنے۔